دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے مارا چارگا ئے یا گوش دارگا ئے، وش و وشحال بات ئے۔ ما شمئے کستر نثار یوسف وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ بلوچی زبان ءِ توتی لسانیں گشندہ عبداللہ ثنا ءَ چرے کوڑیں امروز ءَ پہ مدامی پردہ کت و ابدمان بیت۔ عبداللہ ثنا تاں مدتی ءَ جگرانی نادراہی ءِ آماچ ات۔ پہ علاج ءِ ہاترا کراچی ءَ و چہ کراچی ءَ اندرون سندھ ءَ گیمبیٹ انسٹیٹیوٹ آف سائنسز اسپتال ءَ گوں وتی نادراہی ءِ گر و چیلاں گیڑ ات۔ بلے ارمان کہ زندگی بے وس بیت و وتی سلاہی دور داتاں۔ برگشت گہیں ہستی ءِ دلکشیں شبین، آسر کہ سرپت نیستی ءِ ہونواریں وتاس۔ گوستگیں روچاں بزاں 13 پروری 2021 ءِ شپ ءَ اے ازم ءِ درپشوکیں استال چہ وتی جاگہ ءَ کنزت و بلوچی زبان دگہ یک گران قیمتیں لالی ءَ پہ مدامی زبہر بیت۔ عبداللہ ثنا ءِ نمیرانی ءَ پد ماں سوشل میڈیا ءَ دگہ نوکیں باوستے بنداتیں۔ اے درگت ءَ کہ چے راست و چے دروگ ماں اوست ویلفیئر آرگنائزیشن ءِ ہست و نیست واجہ مام جان دشتی ءِ نبشتانکے شمارا اشکنائیناں۔ واجہ مام جان دشتی اوست جیڑیت و جیڑہان کپیت ءِ سرحال ءَ عبداللہ ثنا ءِ نادراہی ءِ دوران ءَ بیتگیں چست و ایرانی بابت ءَ نبشتہ کنت کہ من ءَ 3 سال سرجم انت کہ من گوں اوست ویلفیئر آرگنائزیشن ءَ بندوک آں۔ کمکی دیوان ءَ چہ پد اوست ءِ نام دئیگ و سلوگن ایر کنگ بوت کہ جہد پہ ہرکسا و اوست پہ بے وسا۔ بلے مئے بدبختی ہمیش انت کہ بلوچانی تہا ادارہ و جوڑ بنت، بلے سرجمیں وہدی ءَ گوں یکیں رپتار ءَ روان بنت، دیمروی نہ کناں۔ آئی سوب اش انت کہ ما انگت وتی جند ءَ چہ در نیاتکگیں۔ اعتبار ہوں ہرکس سرا چم بند کتگ انت و کتگ۔ بہتان بازی ءَ ہوں چک و پد نہ بیتگیں۔ بلوچاں ہر وہدا گلے یا تنظیمے کہ جوڑ کتا، سک سک و عدم برداشت ءَ ہما تنظیم چو ریک ءِ کلاتا کتگ۔ لہتے روچیں بہشتی ئیں عبداللہ ثنا ءِ بیرانی ءَ چہ پد یک عجبیں باوستے بندات بوتگ، کسے سرپد انت یا سرپد نہ انت۔ تژنانی تیری وتی کوارا کتگ انت و تہاری ءَ کار بندان انت۔ عبداللہ ثنا کئے بیتگ؟ اے و جستے نہ انت، بلے پہ عبداللہ ثنا ءَ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ کنٹریبیوشن چے بیتگاں؟ من پمشکا وتی گپ ءَ 2 سال ءَ پشت ءَ روان و بندات کناں۔ عبداللہ ثنا ءِ اوست ویلفیئر آرگنائزیشن ءَ گوں بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ ہمراہی ءَ کراچی ءِ آغا خان اسپتال ءَ جگرانی نادراہی ءِ سوب ءَ علاج بندات کت۔ درستیں ہرچ و درچ گوں نزوریں راج ءِ ہمراہی ءَ کوپگاں زرتاں۔ ڈاکٹرانی گوشگ ءِ پدا عبداللہ ثنا ترنداپ و واد ءِ دست جنگ ءَ تاوانی ات، پمشکا آہاں مکن کتگ ات۔ علاج ءَ پد آئی ءِ طبیعت وشتر بوت۔ ہمے دوران ءَ عبداللہ ثنا یک آروسی مراگشے ءَ امارات ءَ شت، چہ اودا واتر بئیگ ءَ پد آئی ءِ تب پدا ناساز بیت۔ پدا ڈاکٹر ءَ شت، گڑا ڈاکٹر ءَ عبداللہ کڈن کت کہ تو وتی نادراہی ارزان زرتگ، بلے نی تئی جگر اثرمند بیتگ انت۔ پہ تو جگر ءِ رد و بدل المی انت۔ چرے گپاں پد آئی ءَ دگہ پیشی یے داتی۔ اے درمیان ءَ عبداللہ ثنا ءِ حال احوال گوں اوست ءِ باسکاں بیتگ، خاص وفا بلوچ و درویش ءَ۔ گڈی رندا اوست کیچ ءِ کوآرڈینیٹر عبداللہ گلاب و مجید پلان ءَ ہم۔ مئے سنگت و دوزواہ ظریف زدگ ءَ عبداللہ ثنا ءِ یک عکسے شنگ کت کہ عبداللہ ثنا ءِ طبیعت ناجوڑیں۔ ہمے عکس سوشل بیت، گڑا لالا رشید دشتی ءِ یک وائسے سرگردان بیت کہ صوبائی حکومت ءِ نیمگ ءَ 5 لکھ کلدار پہ عبداللہ ثنا ءِ علاج ءَ کمک کنگ بیت۔ ہمے پیما کمانڈنٹ ایف سی ءَ ہوں گوں عبداللہ ثنا ءَ گند و نند کت، پہ علاج ءِ ہاترا کمک و ہمراہداری ءِ دلبڈی دات۔ پدا لائق شرفیں چاگرد ساچ، شاعر و ادیب ایڈوکیٹ واجہ خلیل رونق ءَ گوں سوشل میڈیا ءَ پہ عبداللہ ثنا ءَ کمک جم کنگ ءِ مہم بندات کت و داں حدی ءَ سوبمند بوت، بلے من نزاناں کجام سوب ءَ عبداللہ ثنا پہ وتی پیشی ءَ کراچی ءَ نہ شت۔ گڑا ہمے پروری ءَ اوست ءِ سنگتاں حال رست کہ عبداللہ ثنا ءِ طبیعت ناگیگیں، تحت ءِ باہوٹ انت۔ گوں مشاورتی کمیٹی ءِ سوڑگ ءَ پد اوست ویلفیئر آرگنائزیشن کیچ ءِ دمگ ءِ سنگت پہ عبداللہ ثنا ءِ ہال پرسی ءَ روان دئیگ بیتاں۔ گوں کیچ ءِ سنگتاں عبداللہ ثنا ءِ گوشگ ہمیش ات کہ منا زر نہ بیتگ، پمشکا ما ڈاکٹر ءِ پیشی ءَ شت نہ کتگ۔ سنگتاں دلبڈی دات کہ اوست کیچ ءِ ٹیم ترا زوت کراچی ءَ روان داں۔ عبداللہ ثنا ءَ گوں اوست ءِ سنگتاں گوشت کہ منی دومی پیشی 1 پروری ءَ انت، بلے 1 پروری ءَ چہ پیسر 25 پروری ءَ اوست کیچ ءِ جنرل سیکرٹری وفا بلوچ ءَ گوشت کہ عبداللہ ثنا ءِ طبیعت ناساز انت ءُ بے ہوش انت۔ سلیم گل ءُ اصغر ثنا ءَ ایمبولینس ءَ کتگ ءُ کراچی ءَ آرگ ءَ انت۔ ہمے دمان ءَ سنگتاں فیصلہ کت پہ عبداللہ ثنا ءَ واٹس اپ کمپینے بندات کت ءُ سوشل میڈیا ءَ عبداللہ ثنا ءِ نادراہی ءِ ہال شنگ کت۔ چو کہ ادارہ چندہ ءُ کمکانی سرا نادراہاں علاج کن، پمشکا ادارہ ءِ کرا ساڑی ئیں زر نیست ات کہ عبداللہ ثنا ءَ شریں اسپتالے ءَ علاج بکن۔ لہذا سوڑگ ہمے کنگ بیت کہ عبداللہ ثنا سول اسپتال ءَ آرگ بہ بیت، پدا زر کہ جم کنیں، جہد کنیں ضیاء الدین اسپتال ءَ پہ علاج ءَ برگ بیت۔ گڑا بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ سنگتانی ہمراہی ءَ کمپین بندات بیت۔ عبداللہ سول اسپتال ءَ ایڈمٹ کنگ بیت، اللہ پاک ءَ رحم کت، آئی ءِ طبیعت کمے گہتر بیت۔ اوست میڈیکل ٹیم ءِ سروکیں باسک واجہ زبیر دشتی ءِ ہمراہی ءَ ٹاسک دئیگ بیت۔ ہمے دوران ءَ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءُ اوست ءِ سنگتانی جہد ءَ عبداللہ ثنا ءِ انڈومنٹ فنڈ ءَ چہ زوتاں زوت لیور ٹرانسپلانٹ ءِ کار صوبائی وزیر واجہ اسد اللہ ءِ گوشگ ءِ پدا سرجم کنگ بیتاں۔ ہمے میان ءَ کیچ ءَ وارث بلوچ ءَ 2 لکھ کلدار پہ عبداللہ ثنا ءَ چندہ کت ءُ عبداللہ ثنا ءِ چک اصغر ثنا ءِ اکاؤنٹ ءَ روان داتاں۔ حاجی ظریف ءُ آئی ءِ کہول ءِ مردماں گوں درملکی سنگتاں ہم لہتے زر اصغر ثنا ءِ اکاؤنٹ ءَ روان دات۔ چہ اوست واٹس اپ کمپین ءَ 2,54,000 کلدار، جارانی تہا لہتے انچیں جار ہست کہ جنگ بیتگ انت، بلے ہمے زر انگت مارا سر کنگ نہ بیتگ انت۔ لالا رشید ءِ جتگیں جار ءِ 50,000 کلدار ہوں اصغر ثنا ءَ سر کنگ بیتاں ءُ کلاتک ءِ سنگتانی جم کتگیں چندہ ہوں اصغر ثنا ءِ اکاؤنٹ ءَ جمع کنگ بیتاں۔ 8 پروری ءَ انڈومنٹ فنڈ ءِ فوکل پرسن ظہور بلوچ ءِ ہمراہی ءَ کرولا گاڑی ءَ عبداللہ ثنا سندھ خیرپور میرس ءَ پہ علاج ءِ ہاترا گیمبٹ انسٹیٹیوٹ آف میڈیکل سائنسز اسپتال ءَ روان دئیگ بوت۔ اسپتال ءِ روگ ءُ آہگ ءِ کرایہ، ہوٹل، راہ ءِ ورگ ءُ ایدگہ ہرچ 60,000 کلدار اوست ءِ سنگتانی نیمگ ءَ دئیگ بوت۔ پرچا کہ ما سنگتاں ظہور صاحب کڈن کتگ ات کہ تو الم عبداللہ ءِ ایڈمٹ، ٹیسٹ ءُ ایدگہ کارانی واستا ہمراہداری بکن۔ ٹیسٹانی سرجم بئیگ ءَ پد عبداللہ ءَ گوں ہمراہاں رہائش ہوٹل ءَ کت۔ سرجمیں ٹیسٹاں چہ پد عبداللہ ثنا ءِ ہر دوئیں زہگانی بزاں اصغر ثنا ءُ امتیاز ثنا گوں عبداللہ ثنا ءَ کراس میچنگ بیت، ہون ءِ گروپ ہم ہوار بیتاں۔ عبداللہ ءِ سرجمیں ٹیسٹاں پد ایدگہ روچ ءَ امتیاز اصغر ءِ MRI کنگی ات، زوتاں چہ زوت جگر ءِ ٹرانسپلانٹ ہم بیگی ات۔ گڈی شپ ءَ عبداللہ ءِ طبیعت ناساز بیت، گڑا اسپتال ءَ اڈ کنگ بیت۔ 13 پروری ءِ شپ ءَ عبداللہ ثنا ءَ چرے امروز ءَ سفر کت، اسپتال ءَ چہ آئی ءِ میت کراچی ءَ آرگ بوت۔ کراچی ءَ اوست ءِ سنگتاں الخیر ءَ چہ ایمبولینسے 25,000 ءَ کرایہ کت ءُ میت ءَ را کیچ ءَ سر کت۔ اصل حقیقت ءُ دراہیں قصہ ہمیش ات کہ من گوں شما بیان کت۔ ادارہ کہ جوڑ بنت، الم وتی پالیسی ءُ راہبنداں جوڑ کن انت۔ مئے مول ءُ مراد کینسر، گردہ ءُ دل ءِ بے وس ءُ نادزرسیں نادراہانی علاج کنگ انت کہ ہچ راہ ءُ درے نیست اش۔ چریشی ءَ ابید ما نادراہ ءَ علاج کنیں، اگاں یک نادراہے کئیت 100 کلداری کیسگ ءَ نیست، ما دزگپت گڑا ما لائیو کنیں، ویڈیو جوڑ کنیں، واٹس اپ گروپے جوڑ کنیں، اسٹریٹ کمپین کنیں یا کہ دکاناں، اسکولاں، پبلک جاہاں کمک جم کنیں۔ ما نادراہ ءَ الم گوشیں تئی علاج مئے ذمہ واری ایں۔ اگاں تئی علاج ءِ زر کم بنت یا گیش، ادارہ ءِ ذمہ واری ایں تئی علاج ءَ کاں۔ اگاں کمپین ءِ زر گیش بیتاں، گڑا ادارہ ءَ اختیار ہست کہ اے زراں اوست ءِ ایدگہ نادراہانی سرا خرچ کنت، پرچا کہ مئے مول ءُ مراد علاج انت، نادراہ ءِ سیر ءُ ازگار کنگ نہ انت۔ و نادراہ ہم کئیت پہ علاج ءَ، آ وتی نادراہی ءَ چہ رکگ لوٹی۔ اوست ءِ نادراہ تہنا یکے نہ انت، بلکیں ہنچیں نادراہ ہست کہ اوست 1 و 2 سال بیت ہمک ماہ آہانی کمک ءَ کنگا انت۔ اوست ءِ نادراہ تہنا عبداللہ ثنا نہ بیتگ۔ اوست ءَ پہ امام بخش مستانہ، سبزل سامگی، عمر کیا، قاسم امین ءَ ہم کمک و ہمراہداری کتگ۔ انچو کہ اوست ءِ ہمک ماہی نادراہ کہ ہست انت، امید علی ناگمان آپسر ءِ جاہمنند انت، سرین و بردستی ہشکاں، آئی ءَ ہر ماہ گولی لوٹی۔ نبیلہ بنت محمد امین پٹھان کہور ذہنی توازنی شر نہ انت۔ محمد امین ءَ ہم پپانی کینسر انت، آئی ءَ ہوں ہر ماہ گولی لوٹیت۔ سہیلہ محمد بخش دشت ءِ نندوک انت، گردئی ڈائلسس بیگا انت، کمک لوٹی۔ ماتی زینب ابراہیم ڈنک کینسر ءِ نادراہ انت، ہمک ماہ آئی ءِ کمک لوٹی۔ نورجہان عبدالصمد گومازی ءَ گردہانی نادراہ انت، ہمک ماہ کمک لوٹی۔ شاکر اقبال پنجگور ءِ جاہمنند انت، گردہانی نادراہ انت، ہمک ماہ کمک لوٹیت۔ عبدالغنی نبیل تمپ ءِ جاہمنند انت، بون میرو ٹرانسپلانٹ بیتگ، 2 سال انت، ہر ماہ 15,000 کمک کنگ بئیگا انت۔ ہیر، گپ کجا و من کجا۔ پیریگیں روچا کہ من چہ گوادر ءَ دیم پہ کیچ ءَ رہادگ بیتاں، من و مجید صالح و عبداللہ گلاب شنزک ءَ سر بیتیں۔ پاتیا و گپ و تران ءَ پد من گوں اصغر ثنا و سلیم گل ءَ ہمے باوست ءِ بابت ءَ گپ و تران کت۔ آ بیچارگ وتی گم و پگراں اوژناگ اتاں۔ گڈی گپ ہمے بیت کہ ہر کس مئے واستا قابل احترام انت۔ بلے ہنچیں نزیکیں مردم بیتگ انت کہ مرچی عبداللہ ثنا ءِ ہال پرسی ءَ ہم نہ کتگ۔ سبزل مراد و وارث بلوچ ءَ اوست ءِ منت گپت، جہد و پگرش ساڑاتاں۔ گڈسرا مشاورتی سنگتانی گوشگ ءِ پدا چہ بلیدئی ٹریڈرز ءَ 35,000 ءِ راشن عبداللہ ثنا ءِ لوگ ءَ سر کنگ بوت۔ من پدا یک گپے گیشینگ لوٹاں، اوست نادراہاں علاج کاں۔ مئے پالیسی ہمیش انت، نادراہ ءَ علاج کن، آئی ءَ زر ءِ نیمگ ءَ مہ بر کہ آئی ءِ علاج ہوں بہ بیت و کیسگی چہ زر ءَ ہوں پر بہ بیت۔ کسے تپاک کنت یا نہ کنت، وتی سر سوج و پنت و سکیناں الم مارا بدنت۔ ہر کجا ئے وژنام بات ئے، جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا۔ بلوچی سبز بات و بلوچستان میزران بات۔ آمین۔